اسان کي قدر ڪجي منهنجا دوستو هر نماز کان اسان جي لاء حڪم آ پڙهندا آهيون نه سبحان الله الحمدلله الله اڪبر 33 33 34 دفعا پڙهندا آهيون هي تسبيح تسبيح فاطمي سڏيو ويندو آ منهنجا دوستو انهي کي اما خان اما سائن رضي الله تعالي عنها کي آقا عليه الصلوة والسلام هي تسبيح مبارڪ ڏني پڙهڻ جي لاء اها اسان جي لاء منهنجا دوستو هر نماز کان بعد ۾ پڙهندا آهيون اسان پر انهي جي معنيٰ تي غور ڪيو. حضرت سليمان عليه الصلوة والسلام الله تبارڪ و تعالي جو اهو نبي هو، اهو پيغمبر هو، سڀني نبين کي الله تبارڪ و تعالي معجزات عطا فرمايا، پر الله تبارڪ و تعالي حضرت سليمان عليه السلام کي وري بادشاهي به عطا فرمائي، حڪمراني به عطا فرمائي. الله تبارڪ و تعالي انهن کي پنهنجون نعمتن سان به نوازيو. حضرت دائود عليه نبينا عليه الصلوة والسلام کي به الله بادشاهي عطا فرمائي، پر انهي کان بعد به اها حڪمراني، اها بادشاهي ملي ڪيئن؟ حضرت دائود عليه نبينا عليه الصلوة والسلام کي رب ڪائنات حڪم فرمايو، عبادت جي ڳالهه پئي ٿي وڃي منهنجا دوستو. بندگي جي ڳالهه پئي ٿي وڃي. حضرت دائود عليه نبينا عليه الصلوة والسلام کي رب ڪريم فرمائي، دائود عليه نبينا عليه الصلوة والسلام انهي حضرت سليمان عليه السلام کان امتحان وٺرايو. يعني اسان وٽ پرچو ايندو آهي نه پيپرن ۾ ايگزيم ۾ ڪوسچن پيپر هوندا آهن منهنجا دوست پوء اسان کي اهو حل ڪرڻا پوندا آهن پوء 10 هجن 20 هجن هر ڪنهن جي مٿان مارڪون رکيل هونديون آهن. هن تي 50، هن تي 10، هن تي 20. حضرت سليمان عليه الصلوة والسلام لاء به منهنجا دوست هڪ پرچو تيار ڪرايو ويو. حضرت دائود عليه نبينا عليه الصلوة والسلام کي حڪم مليو ته انهي وقت جا بني اسرائيل ۾ جيڪي به علماء ها، عالم ها، دين جا ماهر ها، دنيا جو علم رکندا ها، سڀني کي گهرايو. ڇا جي ڪري حضرت دائود عليه نبينا عليه الصلوة والسلام کي به الله حڪمراني عطا فرمائي، بادشاهي عطا فرمائي. سڀ جڏهن محل ۾ گڏ ٿيا، سڀ جڏهن محفل ۾ گڏ ٿيا ته سڀني سوال ڪندا ويا، حضرت سليمان عليه الصلوة والسلام سڀني کي جواب ڏيندو ويو. منهنجا دوستو وڏو واقعو لکيو آهي علماء، مختصر 10 15 منٽ ٽائيم هوندو آهي. ٿيندي ٿيندي بني اسرائيلن مان ڪجهه علماء چوڻ لڳا، هاڻي سوال ٿي ويا، اسان به اڃا هڪڙو سوال ڪنداسين. حضرت دائود عليه نبينا عليه الصلوة والسلام فرمايو ته ڇا ڪيو؟ ته انهن بني اسرائيلن مان علماء مان عالمن مان سوال ڪيو ته انسان جي هن وجود ۾ اندر هڪ اهڙو به جسم ۾ اندر عضوو آ، جنهن جي بند ٿيڻ سان پورو جسم بلاڪ ٿي ويندو آ، بند ٿي ويندو آ. خدا ڪهڙي شيء آ اها؟ حضرت سليمان عليه السلام يڪدم منهنجا دوستو بغير ڪنهن سوچڻ جي جواب ڏنو ته انسان جي دل آ. ڇا آهي؟ انسان جي دل آ، دل هڪ منٽ لاء بيهي وڃي منهنجا دوستو هڪ منٽ لاء انهن کي خبر هوندي جن کي اٽيڪ ٿيل هوندا الله معافي ڏي الله پناهه ڏي الله هر ڪنهن کي شفا عطا فرمائي منهنجا دوستو هيء دل لکن ۽ ڪروڙن جي آ توهان وٽ اسان وٽ الله تبارڪ و تعالي جو تحفو آ. اها دل مون عرض ڪيو ته هڪ منٽ جي لاء بيهي وڃي ته منهنجا دوست انسان في الحال ته منهنجا دوست هي دنيا ئي ان کي نه وڻندي. جيتري ان انسان کي تڪليف ٿي هوندي ان کان پڇا ڪجو وڃي ته ڪهڙو ان سان منهنجا دوست ان جي لاء امتحان ۽ آزمائش آ. حضرت سليمان عليه السلام فورن چيو ته انسان جي دل آ. جي اگر هڪ منٽ لاء بيهي وڃي عضوو اهو آ ته سڄو انسان جو اهو جسم بيڪار آ. ته حضرت سليمان عليه الصلوة والسلام جڏهن پنهنجي بادشاهي حڪمراني تخت تي ويٺا ۽ منهنجا دوست دنيا وارو حڪمراني نه هئي جو ڪرسي تي منهنجا دوست چار پاوا هن پارٽي جو هن پارٽي جو اڪيلو بادشاهه. حڪمران اڪيلو هو ۽ منهنجا دوستو خالي انسانن جي مٿان ان جي حڪومت نه هئي. ان جي منهنجا دوست خالي انسانن جي مٿان حڪمراني نه هئي، ان جي حڪمراني جنن جي مٿان به هئي، پرين جي مٿان به هئي، ديون جي مٿان به هئي، پکين جي مٿان به هئي، جانورن جي مٿان به هئي ۽ هوا جي مٿان به هئي. اسان جا منهنجا به حڪمران جهاز تن تي اڏامندا منهنجا دوستو پر حضرت سليمان عليه الصلوة والسلام جو اهو تخت ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر. ۽ حضرت سليمان عليه الصلوة والسلام جي حڪم ۾ تابعداريء سان هوا رکي، يعني ان هوا کي حڪم ڏيندو هو ته اهو ايترو پنڌ ڪندي هئي صبح کان شام تائين جو هڪ مهيني ۾ انسان پنڌ ڪري. اها رڳو منهنجا ته صبح کان شام تائين هوا ايڏو پنڌ ڪري ويندي. ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر اها حڪم جي تابعداري ڪندي هئي. منهنجا دوست رڳو حڪم جي تابعداري هوا ساڻ لڳي ته انهي مان منهنجا دوست مٽي به ايندي، پٿر به ايندا، پن به ايندا، گندگي به ايندي. منهنجا دوست هي ڪلهه رڳو ٿورو طوفان ۽ مينهن وسيو توهان کي خبر پوندي ڇا حالات ٿي ويا. پر حضرت سليمان عليه الصلوة والسلام جي جيڪي هوا هئي، جيڪي تابعداري ۾ هلندي هئي ته منهنجا دوست نه انهي هوا ۾ مٽي ايندي هئي، نه ان ۾ پٿر ايندا ها، نه ان ۾ پن ايندا ها، نه ان ۾ دسي اڏامندي هئي، نه ان ۾ اندر مٽي ايندي هئي. اهو جيتري تعداد ۾ جيئن چوندو هو، جيئن چوندو هو، اها هوا اوڙي طريقي سان هلندي هئي. سبحان الله جي منهنجا دوست بندگي جي ڳالهه ڪئي ٿي وڃي. جڏهن تخت تي ويٺو ته منهنجو دوستو چارئي طرف کان جن ويٺا، انسان ويٺا، وزير ويٺا، پکي ويٺا، پرند ويٺا، چرند ويٺا، منهنجا دوست سڀ ويٺا ته. ته انهيء وقت ۾ منهنجا دوست الله جو نيڪ بندو، بني اسرائيلن جي ڳالهه ڪئي ٿي وڃي منهنجا دوستو، هڪ ٻيو به الله جو نيڪ ٻانهو آيو اچي حضرت سليمان عليه السلام کي چيائين يا ابن دائود عليه السلام الله توهان کي وڏي بادشاهي عطا فرمائي. الله توهان کي وڏي بادشاهي عطا فرمائيندو. ويٺا آهو تخت تي، وزير به ويٺا آهن، آفيسر به ويٺا آهن، توهان جي حڪم ۾ جن به ويٺا آهن، ديو به ويٺا آهن، پريون به ويٺا آهن، وٺيون پکي به ويٺا آهن، هوا به اوهان جي حڪم ۾، جيئن چاهيو ٿا تيئن ٿا ٿئي ٿو. حضرت سليمان عليه الصلوة والسلام جيڪو انهي بني اسرائيلن جي انهي عابد کي جواب ڏنو، پرهيزگار کي جواب ڏنو، توهان ٻڌندا حيران رهجي ويندا. ڪهڙو جواب ڏنائينس؟ چي هن بادشاهي کان وڌيڪ، هن حڪمراني کان وڌيڪ، هن تخت کان وڌيڪ، هن حڪمراني کان وڌيڪ. تون اها تسبيح ڇو نه ٿو پڙهين؟ هيء منهنجي حڪمراني بادشاهي عارضي آ، اڄ آهي سڀاڻي نه هوندي، اڄ تخت آهي سڀاڻي نه هوندو، اڄ مان آهيان سڀاڻي نه هوندس، هن دنيا کي هڪ نه هڪ ڏينهن ڇڏي ويندس، پر اها حڪمراني ڇو نه ٿو گهرين جيڪي قيامت ۾ به توکي ڪم اچي. جيئن حضرت سليمان عليه السلام چوڻ لڳو، انهي عابد ٻانهي کي سبحان الله جي تسبيح پڙهندو ڪر، اها تسبيح رڳو تون پڙهه، تنهنجي اها حڪمراني بادشاهي توکي قيامت ۾ به ڪم ايندي. سبحان الله جي برڪت منهنجا دوستو، تڏهن ڀٽ جي گهوٽ منهنجا دوستو فرمايو، سڀ ڇڏي ويندا جڏهن ويندو ساهه. نه سنگت رهندي نه ڪو چاهه، اها پوک ڪا جيڪا ڪم اچي قيامت. وما خلقت الجن والانس الا ليعبدون الله فرمايو ۽ انسان جنن ۽ انسان کي فقط مون انهي جي لاء پيدا ڪيو آهي ته اهي منهنجي بندگي ڪن، منهنجي عبادت ڪن. سو منهنجا دوستو اوهان اسان کي به اها پوک ڪاهڻي آهي جيڪي قيامت ۾ ڪم اچي. هي منهنجا دوست هر شيء ته عارضي آ ۽ اسان به عارضي هون تو منهنجا دوست ٻڌائڻا گهڻو ڪجهه هوندو آ دل به چوندي آ پر مختصر ٽائيم هوندو آ واخر دعوانا ان الحمدلله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمدلله رب العالمين والصلاة والسلام علي سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم جي دوستن سنت نه ڪيو.